Zulfla, salam alaikum. Bonjour à tous, j'espère que vous allez bien. Nous allons débrief la défaite de la GSK contre Megara. خلال شغل ردنيني في الخسارة ياكيني كي ميريتي مقارات ميريتي تربح كونتر لا جي اس كا اوكان دوت دونك قبل لا نبداو لا فيديو ايفيدامون ثلاث لايكي ما تابوني من لاشين لان دو شوز اللي قاس نتدني قبل لا نبداو للديبريف. لا بريمير شوز سي كو الويكلو الجزائري اللي اكزيست با باسكو الاوروب تونس ولا ريسامون تونس اكو الماروك متلعبن لي ماتش ترنون للصوني باش يدينين بلي للبوبليك خدمتك باش كشمض ديال الماتش يمكن انا با بزوان تاع ما طوال هذا الماتش عندها ويكلو مي الصوت لي سيبورتور الصوت تاع قلنا الغشي ولا لي سيبورتور كاملين ما جاكيني وتوالام دونك لو ويكلو نيكزيست با اون الجيري تاكي تمزولو ثيسنات ادو غير غتهضر في لا كومونيكاسيون الكلوب ما تخسر ليكيب باسكو لا باج نا لا شين نا اكسان لا راسيون كل كلوب كي ريبريزونت لو كلوب بارتو دون لو موند ما تخسروا سيفي سولمون تفكر لو سكورني ودهدر باسكو اين كره دينير سي دي سيبورتور كي فون مال انتربريتي دونك ما دينين ما ولي كتبن بلي راجي اسكا ميريتي ميور سوري الماتشاكي جو نو بونس با خاطر كثر نبداو نكشم ذي الماتش ديال ديبريف الماتش دونك كشم ديال ديبريف الماتش كيني لا ديفيت 1-0 لا جاسك كونتر ميغارا كي تري مال كلاسي لا كومبوزيسيون ديكيب يغيس وهمن بيرسونيلمون وهما لا بريزونس باغ اكزومبل ندايباش ونولا روك دوبي الديبي دو سيزون يلعب على اوكان ماتش aucune minute même le joueur qui a des qualités bien sûr comme tous les jeunes parce qu'on se défendait les jeunes de la chaîne qui se défendait de l'avant les jeunes ils disent ça c'est des catégories inférieures mais on regarde ils arrivent dans un match tout le monde même l'entraîneur même les joueurs n'aident belli c'est pour continuer la belle série les victoires les deux séries pour essayer de gagner des Megara. Et on n'attendait pas l'incorporation de joueurs dans un match l'objectif c'était les 3 points تاكي تمزولف ثيسناث ادنو غلط نهضر في l'incorporation le retour d'un ticket mais barki de l'équipe le retour anticipuali de l'équipe et ça va nous faire réfléchir à فين نقار depuis pas mal de temps في خلال لي joueurs تاكي تمزولف ثيسناث la première mi-temps la GSK même le match complet زمرادني خسريت parce que le milieu de terrain toujours نقاريثيد ما لا GSK تتفرى لي سوليوشن ما لا GSK elle se fait dominer le problème يتيلي certainement ذي milieu de terrain où يقومان ديفا بالون parce que ولا غنكي pas mal de réaction الغشي كي قارن لا GSK تقوم تفاسو بالون ce gomme de créer les actions en première mi-temps même en deuxième mi-temps erreur c'est le pressing qui est exceptionnel hein? Le pressing de Megara خدمة de l'analyse de l'équipe de Megara دي لا فيديوني هذا خدمة تستفهم لا فيديوني l'analyse في Megara لا même sur Facebook نادي بلي Megara c'est une équipe يفتح نلعب يلعب نرزاز c'est pas une équipe qui s'applique les contre-attaques les équipes يفتح نلعب ce qui veut dire les équipes expressines ou nous tenir l'objectif de le match à gagner c'était être pressing justement le milieu de terrain بنا بديلك ورايح اسن pressing وننثيت plusieurs fois la GSK حوايج un joueur qui peut sortir du pressing balle au pied ou les chiffres رايح il ne peut pas le faire on l'a déjà dit il ne peut pas le faire يزميرات يخدم يزميرات يفاصو بالون ما تحرصن لي جوار ما تحرص يون يعني تفدي ديفيكولتي ايماجيني هذا لعب في السين توجور تسين في السين اما انت اما بنا بدي دونك لا بريمير ريكوبيراسيون كتخدم ليكيب المكره خدمت الميليو تيران خدمت زات لا بريمير لونس لا جي اس كا ري بوسين لا جي اس كا اتوغال دانتي كتسيتي دي ريكوبيراسيون تي ديفوندي با. C'est pour ça, la première temps, nous avons une action nous avons une petite action au début de période nous avons l'avenir contre l'équipe Nassawara nous avons l'avenir
c'est la sortie de balle عندها سيانة كونتورنين البريسينغ غوماناس en deuxième mi-temps c'est la même chose غوماناس كونتورنين البريسينغ ني يكتوا خدمن توجور في ليكيب في لي جوار لا جاسكا ديال الماست او بير نوالا لا جاسكا مكتب غوما تخدم البريسينغ في لو سول جوار باسكو مقرا تلعب سكات طروا اوفونسيف ساني ونيك تيني توجور ديال الماست ولا جاسكا وتخدم راه في لو بريسينغ il suffit que elle se fait en apparent les actions elle دار نرث الماس ادي في منس وحده il peut diriger le jeu soit à gauche soit à droite donc نوالا مش tactiquement c'était facile l'équipe المقرا باش contourner la GSK c'était très facile داش تلقى غير دي بوين une accumulation d'occasions beaucoup d'occasions à poteau une transversale après le but sur coup franc donc et même Zmar مقرا après درنا un deuxième but حاج بوغاش c'est le joueur né après est-ce que c'est la faute est-ce que c'est la pas faute ضرب في l'arbitrage شحال يفردان et je pense que même l'arbitrage de côté la GSK et l'équipe les joueurs et tout ils sont passés à côté du match tactiquement physiquement ils sont passés à côté du match et l'équipe المقرا خدم اي نقلق اتخدميت ديال الماتش كي et elle a réussi à 100% après سورة ضغط غادي نكونفيرمي نقرا شحال ويا كيني c'est un championnat équilibré اسك تعرف واحد كونتر ثانكيرو اسك تخسر كونتر ثم زويرو ثابر ثم زويرو دونك c'est un championnat équilibré où la GSK ça reconfirme نقرا tout le temps il y a un manque un manque de l'axe le jeu du milieu terrain milieu de la Coupe d'Afrique هذا في les deux joueurs Isla le joueur né tunisien c'est le joueur qui a قندت المس لا GSK un joueur qui est physiquement imposant où يزمر هذا يلعب لا باس ويزمر هذا يكوفر لي فاصات دو joueur c'est ce joueur là قلقان voilà les flops dans le match le premier flop du match c'est le milieu de terrain مدني بلا عبدي لك رايح يقومان هذا ريزيستين على بريسيون هذا ريزيستين البريسينغ le deuxième flop c'est Mebarki parce que Mebarki je suis désolé كيني soutenir les jeunes mais à un certain moment il a قد يزار شي قلقات يخدم من تولت il est perdu يسعى l'énergie هذه يروح رزات ديوال يسعى l'énergie mais il est pas bien géré l'énergie نيك ساعه il gère pas كني راه الحال وشغل il faut une formation il faut un entraîneur سي يفهمنا من المقلقه ديالي من المقلقه ديوال يسعى l'énergie يسعى l'accélération mais يسينات يخدم et c'est ça et مراد نغالف تيجي بالي je pense que ça confirme que كل ما يلعب تيجي بالي ولا شارنيار idéal c'est سويد اللي كنت ايتاب تسلام on change pas une équipe qui gagne النتيجه شحال يكون تفدي ليكيب يتربح ونتفدي لا ليكيب يتربح لا ما تخسراتش نفدي فوالا وماد نكفوها في مادو غالا في لا بريمير شوز سي كيمي وهما يلعب ضايباش وهما غيرو يلعب نزله اسكو نزله يلي بليسي اسكو نزله يلعب avec la réserve c'est complètement absurde le joueur يماركان كونتر تلمسان لو بوت دي فانتاستيك فوالا يسعى دي كاليتي كلش ويلعب غير الماتش ما كيني عندها فغادا تخدم روتاسيون ديال الماتش كاع يلعب وجوار كي ديال الماتش كاع يلعب يفا تو كونفيرمي نوفيل فوا دونك نكون فاهم غير شغل يقول فاهم غير بيرسونيلمون وفاهم غير سي الجوار كي ديال الماتش كي قاعد يلعب باسكو يلعب ديجا شامبيون وي ماركا ديجا شامبيون ولو كان يلا قدور شريف غير يلعب قدور شريف alors que قدور شريف مارك با نضرب لو تيلير من فان سيزون سي اون بون شوز مي نزله كان ان بو طون يمارك ان بوت في كاس لعبيت ساكي تيتولار بيسك تبغي تخدم هاد لا روتاسيون لعبيت ساكي تيتولار ابري اديك شم ضايباش 20 مينوت 15 مينوت استوي لا باغي غادي يلعب ديريكتومون تيتولار سي اون بريسيون ديجا في الجوار كمان كاينين وهما يشغل كاين دونك فوالا نبدا تقرا لا فيديو ياكي نبدا تقرا الديبريف كون نقيم ديال هنا شو ثرا اتلايكيم اتابوني مع لاشين